علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو اللي ذبيت العلي مولوده؟ بس علي ناحي الباب. من هو اللي ذي الآيات في مسنوده؟ بس علي ناحي الباب. من هو اللي ذبيت العلي مولوده؟ بس علي ناحي الباب. من هو اللي ذي الآيات في مسنوده؟ بس علي ناحي الباب. من هو اللي ذي خشع يظل بسجوده؟ بس علي ناحي الباب. من هو الذي شيعته بموعوده؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو الذي بالعرش زهور اسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي جبريل نادى باسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي بالعرش زهور اسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي جبريل نادى باسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي نور العالم علمه؟ بس علي ناحي الباب. من هو الذي شرع العدالة بحكمه؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو اللي ذي الرحمن باسمه يفخر؟ بس علي ناحي الباب. من هو اللي ذوي النبي صلى وكبر؟ بس علي ناحي الباب. من هو اللي ذي الرحمن باسمه يفخر؟ بس علي ناحي الباب. من هو اللي ذوي النبي صلى وكبر؟ بس علي ناحي الباب. من هو الذي سمته أمه حيدر؟ بس علي ناحي الباب. من هو الذي سمته أمه حيدر؟ بس علي ناحي الباب. من هو الذي بالحشر يسقي الكوثر؟ بس علي ناحي الباب. من هو الذي بالحشر يسقي الكوثر؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو الذي شيد الدين وصانه؟ بس علي ناحي الباب. من هو الذي على الحق ثبت إيمانه؟ بس علي ناحي الباب. من هو الذي دوم النصر عنوانه؟ بس علي ناحي الباب. من هو الذي للكفر هز بنيانه؟ بس علي ناحي الباب. هلا من هو الذي درب العدل دلانه؟ بس علي ناحي الباب. من هو الذي بعز وشرف خلانا؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو الذي صلى المجد بعتابه؟ علي ناحي الباب. من هو الذي للعلم أصبح بابه؟ علي ناحي الباب. من هو الذي صلى المجد بعتابه؟ علي ناحي الباب. من هو الذي للعلم أصبح بابه؟ علي ناحي الباب. من هو الذي بشدة ويا أحبابه؟ علي ناحي الباب. من هو الذي بالشدة ويا أحبابه؟ علي ناحي الباب. من هو الذي ساجد بقى بمحرابه؟ علي ناحي الباب. من هو الذي ساجد بقى بمحرابه؟ علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو الذي جبريل نادى باسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي نور العالم علمه؟ بس علي ناحي الباب. من هو الذي جبريل نادى باسمه؟ بس علي ناحي الباب. من هو الذي نور العالم علمه؟ بس علي ناحي الباب. من هو الذي شرع العدالة بحكمه؟ بس علي ناحي الباب. من هو الذي شرع العدالة بحكمه؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي، علي يا علي. من هو الذي الرحمن باسمه يفخر؟ بس علي ناحي الباب. من هو الذي يا النبي صلى وكبر؟ بس علي ناحي الباب. من هو الذي الرحمن باسمه يفخر؟ بس علي ناحي الباب. من هو الذي يا النبي صلى وكبر؟ بس علي ناحي الباب. من هو الذي سمته أمه حيدر؟ بس علي ناحي الباب. من هو الذي بالحشر يسقي الكوثر؟ بس علي ناحي الباب. فإنه الإمام علينا الهمام، فإنه الإمام علينا الهمام. يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، يا أبا الحسن علي، علي يا علي، علي يا علي، علي يا علي.